السلام عليكم ورحمة الله. اليوم درسي اللغة الإنجليزية للصف الثالث المتوسط. كتبت تقريبا 30 نقطة spelling، الإملاء، يعني الإضافات والمعاكسات. هنا عندي أول وحدة I، هذا الضمير I اللي هو my، الفعل مالته يعني التملك، وال they، their. يعني look، looked، إضافة ed، إضافة ed، ينظر، نظره. lose، lost، هذا يخسر، خسره. هنا شو يسموها؟ الشاذ، الشاذ. long، longer، إضافة er، المقارنة، إضافة er. fit، fitter. هنا مو يعني أباوع للكلمة عبالكم بس أضيف لها er، لا، هنا عندي قاعدة اللي إذا الفعل ينتهي بحرف صحيح وقبله حرف علة نضاعف الحرف الأخير ونضيف له er. car by car، foot on foot. شوفوا، هاي الرابعة كلش مهمة، يعني نقول لك car by car يعني بواسطة السيارة، سيارة بواسطة السيارة. foot on foot يعني على القدم، on حرف الجر. good، bad، good جيد، bad سيء. safe، هذا safe آمن، dangerous خطر. هاي هنا عندي معاكسات. زين، هنا المفروض المعاكسات اخلي لها علامة X. هنا عندي من تشوفون المعاكسات يعني هيجي علامة X، هاي يعني معاكسات، يعني باعتبار Iraq، Iraqi، Japan، Japanese، هذين الجنسيات تحفظوها. good، bad، هنا عندي سيء، جيد، سيء. beautiful، هنا طبعا صحيح هي نفسها good وهنا bad، لكن المعاكسات تختلف. هنا safe وهنا عندي beautiful، safe و beautiful. قلنا good، bad، beautiful، ugly، جميل، قبيح. هنا عندي tall، taller، tall إضافة er أيضا مقارنة. thin، thinner، هنا عندي نفس هذه ضفنا لها، كررنا الحرف الأخير وضفنا لها er. happy، unhappy، هذه happy، unhappy، u un. هنا عندي u un، خاف من بينه u un. هنا عندنا important، unimportant، يعني نخليها unimportant، u un. I، my، they، their، طبعا هاي نفسها مكررتها. Iraq، Iraqi، جنسيات. India، Indian. want، wanted، fly، flew. شوفوا، هذا شو يسموها؟ بالماضي البسيط إضافة ed، يعني نقول fly، fly، flew. هذه شو يسموها؟ شاذ، قواعد شاذة. هنا عندي حفظوا الشواذ. هاي خلصت الورقة الأولى، 12 نقطة. نجي على اليمن، الورقة الثانية. Good، هم نفس الشيء، good، bad، difficult صعب، easy سهل. clean، cleanest، هاي est، المقارنة er، والمفاضلة est. sad، saddest، هم كررنا الحرف الأخير وضفنا لها est. هنا عندنا I، my، we، us، هذني الضمائر حفظوها. look، looked، grow، grew، هم إضافة ed، هنا شواذ. Iraq، Iraqi، Egypt، Egyptian، هاي الجنسيات. car، cars، roof، roofs، هاي plural، الجمع، إضافة s. هنا عندنا good، bad. Old، new، يا اما new او young. هنا عندي قديم، جديد. Small، smaller، إضافة er. هنا عندي heavy، heavier، نقلب ال y إلى i ونضيف له er. Slow، slowly. Good، well. هذني إضافة ly، لكن هاي مو نضيف لها ly، لا، تصير شاذة. Good تصير well، بإضافة ly تصير well. Do، did. Lose، lost. Do، did، يعني يفعل، فعل. Lose، lost. I، me، she، her، هذه المتكررة دائما، الضمائر حفظوها. Iraq، Iraqi. Sudan، Sudanese، e s e، شلون مثل Japanese. Good، bad. Dark، light. هذه جيد، سيء، ودائما هاي يجيبوها. Dark مظلم، light مضيء، هذا مضيء. زين. Is، was. Try، tried. هذه بإضافة، مو إضافة، الماضي البسيط. ال is تحول إلى was، و try نقلب ال y إلى i ونضيف لها ed. Iraq، Iraqi. Japan، Japanese، هاي الجنسيات. Small، smallest، شوفوا هاي إضافة est. Hot، نضيف، نكرر الحرف الأخير ونضيف له est، est. I، me، it، its. Slow، slowly. Comfortable، comfortable. هاي هنا عندي بإضافة ly، إذا جتي حرف e نحذف ال e ونضيف له ly، يعني هاي نفس هالكلمة، خاف هنا من بينه نفس هالكلمة وحذفنا ال e وضفنا لها ly. هاي عيني عليها 10 درجات. الإملاء اقروا بس ذني، هذني جمعتهن مال السنوات كلها، جمعتهن مال كل السنوات. تركزون على ذني الإملاء تحصلون 10 درجات. اقروا بس ذني. أيوه، إن شاء الله التوفيق.